ڪهڙو لاچار هئي 5 لک ڏيڻ جو، وڏو حاتم تائي ٿي ويو هئين. امان، ماسي قضي ويچاري غريب آ، نه مڙس اٿس نه پٽ اٿس، تڏهن ته لالوء سخاوت ڪئي آ. پهريان توهان منهنجي ڳالهه ته ٻڌو پوء ڳالهه ڪيو نه. ڇا ٻڌون، ٻه ٻه مڙس ته اٿس. ولو وياجي نه پيو ڏئي ته پيرو وٽ ڪجهه نه ڪجهه ته هوندو نه. پيرو ڀلا پيٽ پالڻ ۾ پورو آ، مٺل ته مري ڪانه ويو آ نه. هٽو ڪٽو پٽ اٿس، ڪٿان اهو بندوبست نه پيو ڪري. او لالي، لالي اصل ۾. ابا، ڳالهه ڪيئي سڌي. جڏهن کان وٺي سيٺ ڌنو توکي نه ملڪيت جو مالڪ ڪري ويو آ نه، تون پنهنجي پيء جي ملڪيت سمجهي ٻنهي هٿن سان پيو لٽائين. ولوء جا به وياج تون ڀرين، ٻيا به قرض تون ڀرين. امان، پئسا ته وري به ٿي ويندا، پر منهنجي موالي کي موت جي منهن ۾ ڏئي ڇڏيائين. بس ڪيو، بس ڪيو. مايون هيو يا ڪٻريون هيو؟ مان مرد ماڻهو آهيان، مڙس ماڻهو آهيان، مون کي به ڳالهائڻ جو حق آهي. ها، مون کي ڇا سمجهو اٿو؟ مون کي ڄڻ توهان ميلي مان کدڙو ڦاسائي کڻي آيا آهيو. اها اسان کي خبر آهي. ڳالهين ۾ ته اسان توسان پهچي نه سگهنداسين. مان جي غلط ڳالهه ڪيان نه، مون کي ڏنڊو کڻي اچي وٺ. پهرين ڳالهه ته سوتليء مون سان واعدو ڪيو آهي ته قضيي کي به آزاد ڪرائيندس، ڏوهاري کي پڪڙائيندس ۽ 5 لک به مون کي واپس ملندا. تون ڇا لاء ٿي کلين؟ ڇو وي سي گلي اٿئي ڇا؟ اعتبار نه ٿي ڇا مون تي؟ اعتبار ڪٿان ايندو؟ مون کي ته حيرت آ، تو جهڙي ماڻهوء انهي ماڻهوء تي اعتبار ڪري تو 5 لک ڏئي ڇڏيا، جنهن کي پاڻ تي به اعتبار ناهي. ها ڀا، لالي صحيح ٿي چوي. سوتلي صاحب پاڻ کي زنده سلامت موٽائي اچي نه ته شڪر ڪيون. اهو وري قضي ۽ ڏوهاري ۽ پئسا به موٽائي اچي. دل سان ڳالهه ئي نٿي لڳي. منهنجو موالي. اهي واڳون وارا ڳوڙها نه ڳاڙيندي ڪري. موالي چپ. تنهنجي موالي کي پاڻ شوق آ جيمس بانڊ ٿيڻ جو. وڏي ڳالهه ته مٺل گڏ ٿس. سٺو سوچيندو نه ته سٺو ٿيندو باقي چٻا وات ڪري روئندو ته پوء مان ڇا ڪيان. هتي مان اڃا 2 3 منٽ ويٺس ته مان چريو ٿي بيٺس. اما منهنجو موالي. چپ ڪر. وڃ پنهنجي گهر. هتي هوندينء نه ته اسان کي پريشان ڪندينء. نه پاولي ويهه ويهه منجهند جي ماني کائي پوء وڃجان. صحيح آ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.